السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی یک بلائیں کلیکشنے۔ اے سوٹا بچارے، نوکیں اسٹائل ءَ چہ دوتکا، پندول ءِ پشتی باز سمپل ایں، آئی علاوہ پٹے سک پر آں۔ اے پشک پنچ بچیلیگیں، اشی ءِ قیمت 86,000 گوشگ ءَ ایں۔ چو بھی بوت کنتیں کہ اگہ وت مردم ہبر بہ کنتیں او گدے قیمت ءَ کمو کم کنائینگ ءِ کوشش بکن، ممکن ایں کہ دیم والا مردم کمو کم ءَ بہ کنتیں۔ بلے ہبر ہمیشیں کہ مرچانا دوچ سک گران ءَ، ہمے وجہ ءَ چہ 1000 و 2000 ءَ چہ زیادہ کم نہ کننتیں۔ ہما بھی ہما سوٹانی توکا کم کناں کہ ہمایانی توکا گنجائش ہستیں۔ اشی ءِ پٹے زے مشین ئیگاں، دیما بھی شرے شرے ڈیزائن آں، لیکن آئی چہ ساری ءَ اگہ شما انگا تک منی ویڈیو ءَ را لائک نہ کتگے تو پیسرا منی ویڈیو ءَ لائک بکنے، اے شمے نیمگا چہ منی واسطہ محبت و دوستی ایں۔ اے سوٹ نوکیں رنگے بندیکج ءِ دوتکا، گدی ہمے شہناز و مہناز ایں۔ اے سوٹ ءِ قیمت ایں 32,000۔ اے اشی ءِ پٹ آں۔ اے اشی علاوہ یک ہبرے ما شمارا بگوشیں کہ اے جیسے کہ شما گندگ کت کنے، اے بلوچی سوٹ نہ ایں، چی کہ پندول ءِ جاگہ ءَ نیستیں، پندول ءِ جاگہ ءَ لتیں ٹکے مانیں، جیگے انگا کپیں۔ مرچاں جو فیشن درتکا کہ دوچاں زورنتے کمیس ءِ سرا پر کناں، اے ہمے وڑے گدیں، 32,000 اشی ءِ قیمت ایں۔ استیں باز خوبصورتیں گدیں۔ اے سوٹ ءِ قیمت ایں 49,000۔ سکیں خوبصورتیں زردیں ویلے سوٹیں، تھری پیس سوٹ 49,000 ءَ و باز شریں۔ دوچ بھی مزنینے، زے مشین ءِ دوتکگینا، جالر بچارے چو صاف آں او گوشانی انگت ءَ کپی، بلے ہمشیں کہ دوچائینے، منی مطلب آرڈر دئے و گڑا دوچائینگ بیتیں یکیں دمانا۔ سوٹ ءِ قیمت تیار ءِ حساب ءَ چہ 49,000 ایں، تو بزاں شمارا تیاریں سوٹ 49,000 ءَ رسی۔ اے اگہ کپی آں، اے رستایاں دوچگرانی۔ شلوارے سلکی، پشک ءِ پرنٹ سک وشیں، فلورل پرنٹ ایں، بزاں کمو کمو پھلے مانی، سک خوبصورت ایں۔ دیما ما زوم کنی پیش درنی، اے شما گندگ کت کنے اشی ءَ را۔ ارتکیں پھلے مانا سک وش لگگیں ماشاءاللہ۔ نوں دیما یک ڈریسے، اے شما گندگ کت کنے، اے استیں و کوانیں دوچیں، بلے سک پر پر دوتکا، سک خوبصورت لگگیں، سک شوکیں۔ اشی ءِ پشک ءِ ناپ 6 بچلیں۔ استوکنی رہلہ ءَ بچارے، سک پر پر دوتکا، اشی ءِ قیمت ایں 45,000۔ اشی ءِ علاوہ نوں منی کرا استیں کمو پیرینی، پیرینی و خیر گوشت کت نہ کنے کہ مرچانا پدا اے فیشن ءِ توکا اتکا کہ انوں شمارا اسکرین ءِ سرا شو بوگا ایں۔ اے پیمیں دو سے سوٹاں، یکے ہما بلو ءِ توکا ات، یکے اشیں سیاہ ءِ توکا ایں، سیاہ ءِ جستیں گد پل والیں پشک ءِ گدیں۔ بندیکی ہم کوانینا، بلے ہمشیں کہ مرچانا پدا فیشن ءِ توکا ایں، و بازیں مردم اشاں گورا کنگ ءَ آں۔ اشی ہم شلوار زگ زگ کتا۔ دوچش و سک صاف آں، بلے ہمیشیں کہ you are your own boss، کہ شما وتی مرضی ءِ مالک ئے کہ اگاں یکے را دوست بی آ و گرگ کت کنتے، بلے منا کہ دوست نہ بی، ما شمارا ہمے مشورہ دئیں کہ اے پیمیں گد مزورے، ستر فیشن ءِ توکا بہ بی، بلے کوان لگنتے، گورا وش نہ لگاں۔ من ہرچ گدے بارے ءَ شمارا ایمانداری ءَ چہ وتی دل ءَ چہ جواب دئیں کہ گد چون ایں، چون نہ ایں۔ گڑا ہمے واسطہ من شمارا ہمے گوشیں کہ شمے سرا وش نہ لگی۔ یک سجین ءَ چہ امپورٹنٹ ہبر کہ من شمے سک دل ءَ چہ منتوار اوں کہ شما منی 1K سبسکرائبرز پورا کتگاں۔ نوں مرچی واسطہ اجازت بدیے۔ اللہ حافظ۔